ہوش ایں، منا ہوش کاں، اے کوربل بوتا، اے بازارے۔ اے انڈیا ءِ کجے؟ جی ہاں۔ ادا قبرستان موجود ایں، بلے چیزی حصہ کورا برتا، کور یعنی گروک کورا۔ اچھا، اچھا۔ شما چہ ساری ادا قبرستان بوتا؟ اچھا، گلیں راج، ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش ءُ شاداں بات ئے، سکتی ءُ سوری مہ گندات ئے، ہرچ وقت ءَ ساہیلیں جمر شمئے سرا ساہیل ءُ ساچان بات ئے۔ ما وئی واجہ را جست کناں کہ تربت شہر ءَ چہ دور 29 کلومیٹر مقام ءِ سرا گنہ ءِ بازار ءِ توکا یک جنوب ءِ نیمگ ءَ یک کہوربلے استیں۔ کہوربل اشکنگ ءَ یک تاریخی اور کوہنیں ادا قبرستانے بوتا، تا ہنوئی مردمانی، یعنی کہ آ میت کہ اودا کل کتگاں، اشانی ہاں اڈ انگا ظاہر انت، تا مرچی، یعنی نومبر ماہ ءَ چہ۔ بلے واجہ، چکے منی ہوش ایں، منا ہوش کاں، اے کوربل بوتا، اے بازارے۔ اے انڈیا ءِ کجے مردم اتکگاں، پاداں شتگاں حجا سعودیہ۔ جی ہاں۔ یا بلائیں منزلی ہمیدا بوتا۔ جی ہاں۔ اے انو کہ شیپ ءِ ہاف اتکا، اے بریدہ کتا، اے کپتا، یا چاہ اوں در اتکا۔ جی ہاں۔ چاہ سنگ بندیں۔ جی ہاں۔ پورا بروبری ءَ سنگ بندیں، انو آپ ءَ پدا بار داتا۔ جی ہاں۔ ما چارتا جندے وت چماں وتی دیتا، ہمے چاہ سنگ بندیں، جی ہاں۔ چاہ آپا تک۔ جی ہاں۔ پورا بازارے بوتا اے جاگہ، حاجی چودا اتکگا، ادا مندلے کتا۔ جی ہاں۔ پدا اے گنہ ءِ واجہ، اے جنت نصیبہ بکا، ایشی قبر ہمیدا بوتا۔ جی ہاں۔ پدا ایشی ادا دو بیاد بوتگا، ایشی ہمیدا وفات کتا۔ ہمے اچھا۔ کوربلا۔ کوربلا، اچھا۔ جی، ہمے ایشی وفات کتا۔ اے پدا بیاتا زمین نے امانت کتا۔ جی ہاں۔ اے پدا شتگا حجا۔ اے بیات، جی۔ پدا اتکگاں کہ زمین تئی امانت ایں، ما رو حجا، پدا کاہاں رو ملکا وتی، بیاتا زورا رواں۔ اچھا، اے اچھا۔ شتگاں حجا، پدا اتکگاں پہ بیات کشگا۔ مئے زندے واجہ کاراں، و واجہ گوشتا کہ ہما شہر مہراب ءِ و ہما وقتاں۔ جی ہاں۔ گوشتے کہ اے امانتا شما مارا بدیے۔ اچھا، ایشی اچھا۔ آنگو مبرے گو تکلیفی مکنے۔ جی ہاں۔ گڑا پدا و ایشاں پاک گپتا ہمیدا پدا ادا دک کتا، جی ہاں۔ برتا پدا ہمودا قبر کتا۔ جی ہاں۔ اودا زیارت، اودا زیارت ہمودا۔ جی۔ پدا چما وقتا اے ٹیم اے کل بوتا نا، جی۔ ہمیدا بوتا قبر۔ جی ہاں۔ ہمیدا بوتا، چما وقتا پدا واجہ کاری وابا اتکا۔ اچھا، اچھا۔ کہ واجہ کاری وابا اتکا، تو اے واجہ کار شما زندگ و سلامت ئے۔ جی ہاں۔ من ہاف برگائیں۔ اے پدا اے واجہ کارا دو مہلوک زورتا کو شتا دک کتا۔ جی ہاں۔ کر پٹتا، کشتا چہ چداں۔ سے بلورے مان بوتا سر کرا۔ اچھا، اچھا۔ سے آپ بلور۔ آ، واہ۔ آپ واری۔ آپ سے بلور، بلور ہنگا ہستا۔ اچھا، اچھا۔ یک دو تاج، یک تاج محمد لوگ آئیں، اے تاج اسلم پتے گا۔ آ، واہ۔ یک دیگ بلورے کٹور لوگ آئیں۔ اچھا، اچھا، اچھا۔ نشانی انگا ایراں۔ آ، واہ۔ پدا ادا قبر ادا اے واجہ کشتا کو برتا اودا دفن کتا۔ جنازہ داتا نام دفن کتا۔ اچھا، اچھا۔ تو یہ ہمیں کوربل چی چی کشتا مردمان دہکان آ ٹیم؟ آ ٹیم گلہ بوتا۔ جی ہاں۔ بینج بوتا۔ جی ہاں۔ تاج محمد زمین بوتگا یہ کرا۔ جی ہاں۔ اے محمد کریم یہ زمین بوتا۔ جی ہاں۔ ادا بوتا اے کوربل اے سائیڈ انگو پورا بازارے بوتا و قبر پورا لاش اڈ مگ وق کشتگا وتی دستا دگہ جاگہ بوتا دفن کتا۔ جی ہاں۔ انگا سرگ بازی باسی لکا نا، اے سرگ انگا دائرہ۔ و قبرستان بہ دستور ساریہ وضاحت کو کہ ادا کہ کوربل ایں، جی ہاں۔ ادا قبرستان موجود ایں، بلے چیزی حصہ کورا برتا، کور یعنی گروک کورا۔ اچھا، اچھا۔ شما چہ ساری ادا قبرستان بوتا ہمے کوربلا؟ ہاں، او ساری قبرستان ہمیشہ رندا ای قبرستان آپ تا داتکا۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ بلکہ مختلف جاگہاں، جی ہاں۔ گنہ تہا یکی کوربل ایں، ادا کہ شیتگر بازار ایں موجود ایں، ایشی آثار قبرستان، قبرانی ظاہر ایں۔ جی ہاں۔ سرپدے، پرائمری اسکول شیتگر پشتا یک بلائیں قبرستانے، یک قبرستانے ما ملک دیما ایں، یک قبرستانے ادا بازار دیما ایں۔ او مانا ہر یک علاقہ کہ تو چارے، جی ہاں۔ و ہمے پیما کوہنیں کوہنیں قبرستان یکے نہیں بلکہ اچھا، اچھا۔ چاراں، پنچاں، گیشتراں، کمتراں۔ و کوہانی دیما جی ہاں۔ اودا کہ ہستیں، چی گوشنتے، دمی۔ ہاں، نہ، ڈم۔ ڈم، ڈم، ڈم۔ آئیشانی توکا مردماں وتارا خدا بداں۔ منی جندے ذاتا لہتیں ڈمب ءَ رکھ پٹتا، یہ توکا بلور در اتکا۔ ہما سنگانی سرے نشانات کہ بوتگاں، تپنگ و پلیتگیانی نشانات در اتکا و مٹکہانی ٹکر ہم در اتکا۔ گلیں راج، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔